تو رویای شیرین همیشه باهامی، یه احساس آروم توی لحظه‌هامی، پر از مهربونی تو طرز نگاته، یه ذوقی تو چشمات، تو لحن صداته، یه آرامش محض توی خنده‌هات هست، چه حس لطیفی تو حال و هوات هست. صدات مثل بارون، مثل گل می‌مونه، مثل دریا آروم، مثل آسمونه. یه دنیا علاقه با تو می‌شه همدست، واسه دلخوشیام همیشه یکی هست، یکی مثل رویا، یه رویای شیرین، یه دنیا پر از عشق، یه دنیای شیرین. تو رویای شیرین همیشه باهامی، یه احساس آروم توی لحظه‌هامی، پر از مهربونی تو طرز نگاته، یه ذوقی تو چشمات، تو لحن صداته. تو رویای شیرین همیشه باهامی، یه احساس آروم توی لحظه‌هامی، پر از مهربونی تو طرز نگاته، یه ذوقی تو چشمات، تو لحن صداته، یه آرامش محض توی خنده‌هات هست، چه حس لطیفی تو حال و هوات هست. صدات مثل بارون، مثل گل می‌مونه، مثل دریا آروم، مثل آسمونه. This video brought to you by Persian Entertainment YouTube channel. Please subscribe for more. بعد تو فهمیده بودم محاله که بی تو بمونم. تو بمون حالا، قدر این لحظه‌ها رو خیلی می‌دونم. چی می‌شه نری، بمونی پیشم، مگه چی می‌خوام؟ دل بده به من، نرو از پیشم، بمون برام. دیوونه کردی منو، نزن حرف رفتنو، هر دفعه می‌گم اینو، به تو دیوونه. دیگه غیر ممکنه عشقت از قلبم بره، من هنوزم عاشقم، نرو دیوونه. جای شمو خالی دوستا، ای امو رایه که طرف شمال موره. دیگه ای کسته د نصف راه شیه. دیگه کسته مو ایشتا شد از خاطر یک ریزه کسته بریک گرفتی، بری یک ناشته یا یک کافی موفی خورده، ازو بعد کسته واپس رایی موشنی. تقریبا 1 گھنٹه راه شی منده. دیگه ما شمو بک‌گراند شم نشان میدم. کسته بک‌گراند شم، فرنٹ کیمره. جایش بسیار خوب جای دیگه. هر کس که ایران بایه به طرف شمال که بس انجوای نباشه. چه آدم که بایه بس گاڑی از خود باشه تو مزه شی لا زیادتره. چرا که آدم می‌تونه هر جای که آدم می‌تونه استاد کنه بوره، یک چای مای ده، یک نان مان بخوره، یک لحظه میشنه چهار طرف نظاره کنه. دیگه دوستا، تا آخر ویڈیو قد از مو باشین دیگه. انشالله از خود شمال که رسیدیم، انشالله د خود شمال هم کسته بری شمو کوشش کنم از خود جایش کسته ویڈیو کنم دیگه. این از گاڑی های مال مال بوده، آرام آرام سے بتا. دیگه اینی جای شما پس پشت می‌بینید اون هوتل، یک رستورانت کسته. اینا مو آمده شی بری یک 15-20 منٹ واری کسته منده بوم تا بری یک چای مای چیزا، از بعد کسته واپس رسید. دمای راه شی ما رستورانت زیاده، لیکن مو کسته دزی جای ایشتا شدی. جای ایشته برم، جای ایشته برم. اینه با اینجا داخل شی. اینی خود شمال، ریزه دریاچه شیه. یکی جای رستوران داره. این جاده امروز کم گواتر باره، خوب جایه. دیگه مو کم لیٹ آمدی. اینی از رضا پل چیه. بس.